پیسریگیں صوبائی وزیر ءُ ایم پی اے چاغی عارف محمد حسنی ءِ دور ءَ منظور بوتگیں ماسٹر پلان ءِ درچ ءَ ضلع چاغی ءِ ہیڈ کوارٹر دالبندین ءَ ڈسٹرکٹ کمپلیکس ءِ نزیک سال 2019 ءِ بندات بیوکیں دیمروی ءِ منصوبہانی سرا کروڑوں کلدار ہرچ بوتگ، بلے کرپشن ءُ فنڈانی بندش ءِ سبب ءَ اے کار نیم بندوکیں۔ ایرانی بارڈر بندش ءِ سبب ءَ ملک ءِ اے دگہ دمگانی وڑا ضلع سوراب ءَ ہم بیپاری مردم پریشان ءُ تکانسر اَنت۔ آہانی بیپار اثرمندیں۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں مہلوک ءِ بیپار گوں ایرانی تیل ءَ گوں بندوکیں۔ ناشرکاری ءُ بے ایمنی ءِ آماچیں بلوچستان دائمی ایمنی ءُ دیمروی ءِ نیمگ ءَ روگ ءِ واستہ جامع ءُ مؤثر منصوبہ بندی ءِ ضرورت اِنت۔ سیکیورٹی زانتکار، معاشی زانتکار، سول سوسائٹی ءِ گوشگ اِنت کہ ایوک ءَ فوجی گامگیج جیڑہ گیش ءُ گیوار نہ باں، بلکیں سیاسی، معاشی، چاگردی حکمت عملی یکجاہ کنگ ءُ دیمروی کنگی اِنت۔ صحبت پور ءَ گوستگیں دو سئے سالانی نیام ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساس ءَ تباہی بوتگ۔ مزنیں مدتے گوستگ، بلے بلوچستان سرکار ءُ پی ڈی ایم اے ءِ نیمگ ءَ ہار ءَ اثرمندیں مردمانی واستہ سروے ءَ پد لوگانی جوڑ کنگ ءِ کار سرجم نہ بیتگ۔ بازیں سال ءَ پد اثرمند ڈن ءَ کپتگ ءُ زند گوازینگ لاچار اَنت۔ کوئٹہ ءَ لو برڈ سوسائٹی آف پاکستان ءِ نیمگ ءَ لو برڈز ءِ یک رنگارنگ ءُ جتائیں دروشم ءَ میلہ برجم دارگ بیتگ۔ آئی تہا چک ءُ زالبول ہوار مہلوک ءِ مزنیں کساس ءَ بہر زرتگ۔ میلہ ءَ درزنانی کچ ءَ وڑ وڑیں مرگانی نمائش کنگ بیتگ۔ سانگھڑ ءَ یک براہدار ءُ تاریخی مسیت وتی نایابیں طرز ءَ جوڑ کنگ ءُ دلکشیں ندارگ ءِ سبب ءَ دمگ ءِ پجار جوڑ بوتگ۔ اے مسیت ءِ چار ستون اَنت، چاریں نیمگ ءَ کساس 60 دروازگ اَنت۔ مسیت ءِ دروازگانی پچ کنگ ءَ سارتیں گوات مسیت ءِ تہا پتریت۔ پیپلز پارٹی ءِ نائب صدر سینیٹر شیری رحمان ءَ بہتام جتگ کہ بھارت افغان سرزمین ءَ کارمرز کنان ءَ خطہ ءَ بے ایمنی شنگ کنگ ءِ کوشش کنگ ءَ اِنت۔ آئی ءَ عالمی برادری ءَ چہ لوٹ کتگ کہ بھارت پشت پناہی ءَ چہ بیوکیں فتنہ الخوارج ءِ تیرگواری ءِ نوٹس زیرگ بہ بیت۔ افغان چیک پوسٹ ءِ تباہی ءَ چہ خارجی ناشرکار مزنیں تاوان بیتگ۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ، وطن عزیز ءَ مذہب ءِ نام ءِ سرا دگانی بند کنگ ءُ مہلوک ءَ یرغمال جوڑ کنگ توہین مذہبی۔ وطن ءِ آ بچ وطن ءِ گوما محبت ءَ وتی جان ندر کتگ۔ 2 سال غزہ ءَ ظلم ءُ ہون ریچی بوتگ، بلے ہچ کس ءَ زہرشانی نہ کتگ۔ چین ءِ وزارت تجارت ءَ گوشتگ، ٹیرف ءِ معاملہ ءِ سرا تصادم نہ لوٹیں۔ من ہچبر خوف زدہ نیاں۔ ما امریکہ ءِ نیمگ ءَ چہ لگتگیں گیشیں محصولات ءِ سرا مزاحمت کنیں۔ چینی برآمدات ءِ سرا گیشیں ٹیرف عائد کنان ءَ دوئیں ملکانی نیام ءَ تجارتی تناؤ گیش کتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، امریکہ چین ءِ کمک کنگ لوٹی، چین ءَ تکلیف دیگ نہ لوٹی۔ چین ءِ سرا اضافی محصولات عائد کنگ آئی ءِ اطلاق یکم نومبر ءَ چہ بیت۔ دومی نیمگ ءَ امریکی صدر ءَ نایاب زمینی معدنیات ءِ برآمدات ءِ سرا چینی حکومت ءِ نیمگ ءَ چہ جنوکیں بندش غیر معمولی جارحانہ قرار داتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ اسرائیلی پارلیمنٹ ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ مشرق وسطی یک نوکیں تاریخی دور ءَ داخل بیتگ۔ باز مردماں لگی غزہ ءَ امن ءِ کوشش وقت ءِ ضائع انت، بلے مروچی نتائج ءَ ثابت کتگ کہ اے ممکن بوتگ۔ آئی ءَ اعتراف کتگ کہ عرب ءُ مسلمان ملک ءَ یرغمالیانی رہائی ءِ واستہ اہمیں کرد ادا کتگ۔ ایران ءِ واستہ ہم امریکہ ءِ دوستی ءُ تعاون ءِ دروازگ پچ اَنت۔ بارکھان ءَ پاک فوج ءَ چہ اظہار یکجہتی ءِ واستہ روانک کشگ بیتگ۔ روانک ءَ سیاسی ءُ سماجی شخصیات ءَ گوں اسکولانی نودربراں مزنیں کچ ءَ ہوار بوتگ اَنت۔ ریلی بارکھان پریس کلب ءَ چہ بندات بیان ءَ شہر ءِ جتائیں راہاں چہ پریس کلب داں آسر بوتگ۔ مقررین ءَ گوشتگ، ما مروچی ہم بہادر پاک فوج ءِ ہم کوپگے۔ مزن وزیر ءِ مشیر سینیٹر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ملک ءِ موجودہ حالات ءَ داخلی استحکام ءِ شدید ضرورتے۔ پاکستان ءِ عزت ءُ سالمیت ہمک چیز سرا مقدم ءَ۔ پاکستان ءِ گپ کئے گڑا درستاں متحد بوگ لوٹی۔ آئی ءَ اپیل کتا کہ پی ٹی I ءَ لوٹیت کہ آ افواج پاکستان ءَ گوں ہوار بہ بی، فیلڈ مارشل عاصم منیر ءِ قیادت ءَ دشمن ءِ پناہ گاہ تباہ بکاں ءُ ملکی سیمسراں سوبمند جوڑ بکاں۔ پاکستان ءَ جاپان ءَ برجم بیوکیں ایکسپو 2025 ءَ دو میان استمانی ایوارڈ کٹتگ۔ جاپان ءِ شہر اوساکا ءَ برجمیں ایکسپو نمائش ءِ کیٹیگری ءَ کانسی تمگہ پاکستانی پویلین ءَ دیگ بوتگ۔ پاکستانی پویلین ءَ اوساکا ایکسپو ءَ ایوکا 53 مربع میٹر جاہ رستہ، بلے 17 لکھ مردم پاکستانی پویلین ءِ تر ءُ تاب کتگ۔ بنجاہی وزارت داخلہ ءَ ملک ءَ جہمنند 13 لکھ ءَ چہ گیش پی او آر کارڈ ہولڈر افغان مہاجرین ءِ مستقبل ءِ درگت ءَ اہم پالیسی فیصلہ ءِ واستہ مروچی اعلی سطح ءِ دیوان لوٹ کتگ۔ بنشون ءِ ردا دیوان ءَ پی او آر کارڈ ءِ قانونی حیثیت، مدت ءِ توسیع یا منسوخی ءُ مستقبل ءِ حکمت عملی ءِ سرا غور کنگ بیت۔ دیوان ءَ مہاجرین ءِ مینجمنٹ ءُ داخلی سیکیورٹی ءِ تناظر ءَ اہمیں فیصلہ متوقع انت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ چہ پاکستان ءَ تعینات اطالوی سفیر مارلینا آرملین ءَ بلوچستان ہاؤس اسلام آباد ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی گیش کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ گورنر بلوچستان ءَ گوشتگ، اٹلی یک ترقی یافتہ یورپی ملکے، ہما کہ جتائیں پڑاں پاکستان ہاس کر بلوچستان ءِ کمک کت کنت۔ مزن وزیر پاکستان محمد شہباز شریف مشرقی وسطی ءِ دیرپا امن ءِ واستہ تاریخی غزہ منصوبہ ءِ سرا دستخط ءِ مراگش ءَ شرکت کنگ ءِ واستہ مصر ءِ شہر شرم الشیخ ءَ سر بوتگ۔ مزن وزیر ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءُ مصری صدر عبدالفتاح السیسی ءِ منت گپتگ ءُ گوشتگ کہ صدر ٹرمپ ءِ سروکی ءُ عزم ءَ ابید اے راجدپتری پیشرفت ممکن نہ بوتگ ات۔ نوک گچین بوتگیں سروزیر کے پی کے سہیل آفریدی ءَ گوشتگ، مئے موجودگی ءَ ہچ وڑیں ملٹری آپریشن نہ بیت۔ کے پی کے اسمبلی دیوان ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ آئی ءَ گوشتگ، فوجی آپریشن ہچ جیڑہ ءِ حل نہ انت۔ آپریشن ءِ واستہ دمگ ءِ مردماں بیسہ زیرگ المی، افغان پالیسی ءِ سرا نظر ثانی کنگی۔ سہیل آفریدی ءَ گوشتگ، من احتجاجی سیاست ءِ چیمپئن آں، جب بھی گوشگ بیت گڑا من کرسی ءَ یل دیاں۔ قومی اسمبلی سیکرٹریٹ ءِ چیردستی ءَ پاکستان، ترکیہ، آذربائیجان ءِ سے فریقی اسپیکرز کانفرنس ءِ بنداتی دیوان اسلام آباد ءَ برجم دارگ بوتگ۔ آئی ءِ سروکی اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ کتگ۔ اے کانفرنس ءَ ملکانی نیام ءَ اخوت، اعتماد ءُ دمگی تعاون ءِ علامت قرار داتگ۔ دفتر خارجہ ءِ گوشگ انت، طالبان حکومت بے بن دعوی ءَ چہ بری بہ کنت۔ بنجاہی دارالحکومت ءَ چہ شنگ کتگیں بیان ءَ ربالکار دفتر خارجہ ءَ گوشتگ، پاکستان بھارت ءَ افغان عبوری وزیر خارجہ ءِ بیانات ءُ اشارہاں سختی ءَ چہ رد کنت۔ آئی ءَ گوشتگ، افغان وزیر ءِ بیانات افغانستان ءَ ناشرکاری عناصر ءِ موجودگی ءَ چہ توجہ دیر کنگ ءِ کوششے۔ پنجگور ءِ دمگ گوران ءَ دو گاڑیانی نیام ءَ ٹکر ورگ بوتگ، ویل ءِ آسر ءَ دو مردم بیران، جبکہ یکے ٹپی۔ لیویز بنشون ءِ ردا لاش ءُ ٹپی مردم ٹیچنگ ہسپتال ءَ سر کنگ بیتگ انت۔ ژوب ءَ 2 سال ءِ چک آپ ءِ بور ءَ کپتگ ءُ بیران بوتگ۔ ویل نیو آبادی ءِ لوگ ءِ پیش اتکگ، دمگ ءِ مردماں لاش بورنگ ءَ چہ کشتگ، لوگ ءِ مردم دلرنج بیتگ انت۔ جھل مگسی ءِ کوچگ مٹ کالو ءَ سلاہ بندیں مردمانی نیمگ ءَ چہ لوگ ءِ سر ءَ تیرگواری کنگ بوتگ۔ لیویز بنشون ءِ ردا تیرگواری ءِ آسر ءَ یک مردمے بیران، دو زالبول ٹپی، لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بیتگ انت۔ بلوچستان ہائی کورٹ ءَ قرار داتگ کہ انسداد ناشرکاری ایکٹ ءِ ردا سزا یافتہ قیدی ہچ وڑ معافی ءُ سزا ءِ کمی ءِ حقدار نیاں۔ آمید گس ءَ صدر مملکت ءِ اختیارات ءَ اسلامی اصولانی ءُ ریاستی پالیسی ءَ چہ مشروط قرار داتگ۔ آمید گس ءَ انسداد ناشرکاری ایکٹ ءِ دفعہ 21 ایف ءِ حوالہ دیان ءَ گوشتگ، ناشرکاری مجرمانی واستہ معافی ءُ رعایت ءِ ہچ وڑ گنجائش نیست۔